چیز کار نی؟ خبر نیم، یگان کارا خو. صبحانه شاهی گفته طاهره. خو ای صبحانه شاهی کسته از ایده ازی از طرف کی؟ ای صبحانه را از کجا یاد گرفته؟ این صبحانه را یک بار در اصفهان خوردیم، اصفهان ایران. باز طبق معمول ایرانی ها زیاد از این چیزا استفاده کنند صبحانه. صبحانه چی چیز است زینب؟ نعنا، کشمش، چهارمغز. ټماټر، بادرنګ، کیله، پنیر، خرما، کشمش و بادام، چیز. چهارمغز. نعنا می‌گن. نعنا را چهارمغز میگن؟ نه. چیز میگن نعنا. نه، نعنا خو نعنا میشه دیگه. نعنا کیله یا میگه. ای حبیبی حیدر. خو مو امده طرف مارکیت، فروت مارکیت بامیانی. باز اینجی کمل تربوز چک کدری. ما نمی‌فهمم یا چرا هم یک رقم آواز میده. هیچ مو فرق نمی‌تونی. یا مو کمل خوب شه یا خرابه، یا مو د آواز ازی نمی‌فهمی. خو از اینجی مو طرف دره فولادی. باز پیدل دهی، از او خاطر راه دوره، کم میوه کت خو می‌گیری که بری. آره. ماشین دیگه. نه، می که یک رقمی تو تپ تپ می‌زنه، باز میگه ایخ بهتره، باز یک دیگهش میگه ایخ. هر کس پیش خود یک نظر خاصی داره دیگه. البته از داخل یگان چیزایی میگه، باز می‌فهمه زبانشه. خو، خو، خو. کیلوی 30 روپه، چارک 50 روپه هست. چارک 50 روپه؟ آه. چرا قلقاق نپوشیدی؟ خو ای سینه را خراب کردی. ای خربوزم دمی آواز فهمده میشه که بلش تو تپ تپ کنی بازی. ای از چی فهمده میشه خربوزه خوب؟ ریگمال، عین کیسه وری. خو پشت سخت‌تره دیگه. سخت درشت. خو. تربوز لشم سبک. هم که بدن دنگ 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 داره لیلا وری. پوست درشت که چی وزن داره؟ خب، میوه گرفتی، فعلا رئی طرف چوک الکین که دیگه آدم اونجا استادن تیم از مو. مو طرف رئی بازار زیاد شلوغه امروز، روز چهارمی عید موشه ده اینجی. خوبه دیگه، شکر. امروز روز آخره دیگه. آه دیگه. ای پیش از ظهر آخره. ای تریپ را مو حتما حتما میس مونی. از امزو خاطر روز آخر هم موگه که می آخر نه عیش نوش رم ده خوب صحیح طریقه کنی. پیش روی که درو مایه، هتل غلغله ما شما نشان میدم که اینی هتل غلغله، امو رقم که اوشنین. هتل غلغله شاوی 8000 افغانی موشه. باز ده او اتاقی که مو بوک کده برای چهار نفر 700 افغانی میدی که ای هر دو هیچ فرق نداره، فقط ای نامش غلغله، او کدام نامی خاص نداره. از من میشنوین همیشه ده مو هتل زندگی کن تا اصلی مزه تریپ بفهمین. چطوره حبیب؟ دیگه آدم یک جایی که ما بیشتر باید دمزو کندیشن امزو مردم زندگی کنه تا بفهم که مثلا خودون از مردم چطور زندگی نه. مثلا نمیشه که آدم باید لوکس‌ترین هتل زندگی کنه، بوره واپس بازو ده کابل دم بهترین هتل بوره بیشه داره دیگه. ده اینجا استه ده شاه فولادی. باز یاسمین یک ریزه سلسله بالی را دیروز گرفته، اگه اوش کده شین که از مو عکس گرفتی، اگه ویدیوی دیروز اوش نکدین بورین، اینی جای ما یک ریزه لینک میدیم، بورین توخ کین. ما او سیشن شمور نشان میدیم. از خاطر ما ای کمره کتی شوت مونم، دیگه نیه که ما اگو کمره دیگه ویدیو بگیرم کتی. باز کوشش نم کد موبایل کور کنم اگه شد. فوتو سیشن تقریبا خلاص دری، موم از اینجی رئی پس طرف شار و از امروز لاست دی، امزو خاطر کوشش تمام عکسا ره امروز ختم کنی. خب، مو داخل موتری رئی طرف کابل. بس دیگه تا بامیان، تا دیدار دیگر دیگه. مو د کابل رسیده، حالی رئی طرف خانه رئی. بسیار منده دیگه، بوری مستقیم خاو کنی.